نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب نماز کیتی کربلا حسین کامیاب نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب نماز کیتی کربلا حسین کامیاب نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب نماز کیتی کربلا حسین کامیاب نماز پوری زندگی نہ چھوڑی پوت آبے نماز کیتی کربلا حسین کامیاب نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب نماز کیتی کربلا حسین کامیاب نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب نماز کیتی کربلا حسین کامیاب نماز نال عشق ہے جو ہے دری شہادت انہاں دا انتخاب شبیر پڑھی وچ تیران دیو رسیاں وچ آن دی مائے نماز پڑھی کر جڑے بندے دا ایمان دو عبادت آئے پڑھنا نماز دا دے رومڑا حسین کو میں جے پاک نماز دی گل پیا کریں دا کسی اوکھی منزل تے نماز نہیں بھولی فقط رہے دے مسلے تے نہیں بے پلانا اٹھ دی کنڈ تے سجدے دین دی رہی ہے تو تاں دا مننا لے جنا بڑی اوکھی نماز بچائی ہے میرے آقا علی دی آمد اللہ دے گھر شہادت محراب مسجد میرے مظلوم حسین دا آخری سجدہ 1400 سال دے بعد بھی دنیا نو یاد ہے حسین ہی میں سجدے چ سر رکھی آئے رکھی آیا آپ سچایا قاتل سید الساجدین نال پھپیاں دے ماواں دے بھینی دے رلے کربلا تو کوفہ کوفہ تو شام دا سفر 1400 میل 36 شہروں 72 بازار 144 گلیاں 258 موڑ 3 دربار لیکن علی دی دھیاں کدائی نماز قضا نہیں کیتی تائی پڑھدا پیا نماز کوئی دی نہیں شبیر پڑھی وچ تیران دیو رسیاں وچ آن دی مائے شبیر تو مدھ کے او پھین دی ہائی و مشکل سجدے دی جائے او بہو اوکھیاں تھی کے او اٹھ دی کڈھی دیو دیتے سجدے دی زہرا نماز کی تے چھوٹے گل تے وزنی تیر چل گیا نماز کی تے چھوٹے گل تے وزنی تیر چل گیا نماز پیو دی بچونے تے پتر نیزہ جھل گیا مارا کے بچڑے جام گئیاں لیلا تیرو نماز کیتی کربلا حسین کامیاب نماز پڑھ نماز دا
ਜਗ੍ਹਾ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੇ ਵਿੱਚ ਧੀ ਗੋਲਣੀ ਪਈ ਏ ਧੀ ਆਪਣੀਆਂ ਚ ਗੋਲਣੀ ਔਖੀ ਆਉਂਦੀ ਏ ਤੇ ਜਿੱਥੇ ਪੱਥਰ ਪੈ ਵਸਦੇ ਆਉਣ ਮਤ ਧੀ ਗੋਲਣਾ ਇਸ ਵਕਤ ਤੂੰ ਲੈ ਕੇ ਹੁਜਤ ਦੀ ਤਲਵਾਰ ਤੱਕ ਮੈਂ ਜ਼ਾਮਿਨਾ ਕਾਈ ਇੱਕ ਨਮਾਜ਼ਣ ਵਿਖਾ ਕਾਈ ਇੱਕ ਨਮਾਜ਼ਣ ਵਿਖਾ ਜਿਹੜੀ ਬਗੈਰ ਚਾਦਰ ਦੇ ਨਮਾਜ਼ ਪੜੇ ਤੇ ਕਬੂਲ ਹੋਵੇ ਇਹ ਕਰਬਲਾ ਦੀ ਪਹਿਲੀ ਨਮਾਜ਼ਣੇ ਜੇ ਰਹਿ ਦਾ ਮੁਸੱਲਾ ਬਣਾ ਕੇ ਸਰ ਦੇ ਵਾਲ ਰੇਤ ਨਾਲ ਲੁਕਾ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜੀਏ ਹਰ ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਆ ਮੰਗਦਾ ਏ ਲੇਕਿਨ ਕਰਬਲਾ ਦੀ ਪਹਿਲੀ ਨਮਾਜ਼ਣੇ ਜੇ ਬਗੈਰ ਚਾਦਰ ਦੇ ਨਮਾਜ਼ ਪੜਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੁਆ ਮੰਗੀਏ ਮੇਰਾ ਰੱਬ ਅਕਬਰ ਮਨਜ਼ੂਰ ਕਰੇ ਵੋ ਕਹਿ ਦੇਣ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਦੁਆ ਦੇ ਸਣਾ ਦੇ ਸਜਾਦ ਦੇ ਬਾਕਿਰ ਉਹ ਜਿੰਦੇ ਰਾਵਲ ਅਗੇ ਖਾ ਗਏ ਦਰਦ ਫਿਰਾ ਦੇ ਸਣਾ ਦੀਏ ਮੈਂ ਲੱਗੀ